سلام و علیکم و سلام خوش آمده کن گرم نیست کم گرم نیست خوش آمده همه کسا برادرها خوش آمده شیرین نر افیر سر دگیم وزیر سر میکنی شیرین نر خوش آمده برادرها همه کسا خوش آمده خوش آمده برادرها همه کسا خوش آمده شیرین نر افیر سر دادیم رقم رو میگیریم وزیر سر میکنیم بچه ها جان رحمت اپای سبزینه رحمت لایکم میل یا لایک یا لایکم خودم بالیم
اگه پر ندارم اکای کامل جون با شتا زدی لایک آخه اکای کاملم لایک با شتا بزنه برادر میخوای لایک هیچ کی موندگی نباشه میرو здравствуйте до свидания سازی میرو سلامتی خوب تین برادرم و کسا شما در شیرای نر لایک ها را میجیقیم رقم ها را میگیریم بوزی را سر میکنیم برادرم یفینا نه سر دادیم بوزی زودی باد میگذاره دا آه والله والله با میشه شده میشه شده میشناختم بیادم کجا گوش بسیم لا اوجه شش گرفتم نه ساعت شش و هفته گرفتم اوجه مال سی پونجه سه چور اوجه نیست یک و پنج تا گیرم سه چور لا ما دیگر نیست ما دیگر نیست ما ما اکای محمد سلام علیکم و علیکم بر سلام اکای محمد جون خوش اومدی اکای لطفی بود سلام علیکم و علیکم بر سلام اکای جون اکای شما در تاجیکستان نه اکای نه پاجامو در تاجیکستان نیست نه پاجامو در دیگه جون بختیار کی چه که پر تو بانم بختیار شاهین باشه اکای شاهین رقم شش اخته اکای جون رقم شش اکای شاهینه سازی معلوم میشه شکرانه الله گشتیم اکجون گذاشت برا با نام کی اومده گه اکجون با نام کی اومده گه اکای شوین جون با نام کی اومده گه چکی تو اکا او اومده گه اکشون شش اکای که گیری باشه هفته پولی کارتا بگی اکای کمیل رقم هفتن پارت آف مازور دوستاد بازی اکای کمیل جون هوزی میبینیم شیرینه اکای کمیل هفت اکای نوشتگیر معلوم دوشیده محکم کدیم همیزو بوی کدام برای چی محکمت کردن اکای محمد جون اکای محمد برای چی محکمت کردن قیام اکای شاهین اکای شاهین مینوز کنم نول نول میشم اکای خیام اکای کمیل اکای شاهین تمام برادرو من که کارتون اینو پول کنگی ای پولونه hangi her şey koyun ki patron gelip durmadı önüm hava konuşmanı zaten ya kampe da şu kol nostudum karayım bu yatıyor mahkemede bu yatıyor iyi dur ne ya hafta बाद जॉब ना में तो दांते भाई करो nakşi da balığı kampi muni bu
اکل لوتی بود دو سه چهار اختر کجان 8000 ساعت دوری اکل قیوم رقم 15 اختر 2 4 ساعت دوری اکل شاهین رقم 6 اختر 00 اکل کامل رقم 7 اختر 900 روبل دوری کس نمیدونم باردار 1800 ماشاءالله. Duyuyor. मैं बड़े खाता था बस رقم 1 11 رقم 2 20 رقم 3 12 رقم 4 10 رقم 5 21 رقم 6 20 رقم 7 21 رقم 5 و 7 برادرو واره شیرین نه صدی واره 5 و 7 واره برادرو اکل بود دو سه چور واره اکل بود دو سه چور واره دوری 5 400 دوری اکل قیمت رقم 1 واره می دوری اکل جون 1500 دوری اکل شما رقم 6 واره می دوری تاش پاک سلام علیکم اکم و علیکت بسلام اکل تاش پاک شما دی شیرین نر شما دی اکل جون برادر رقم 6 ده خوشمان دیواره نیستن 100 روبلیار محمد کامل بخدا بی کامپی تو راست میگه کنم راست میگه ای بیرون میشه میشه ها کجون وای پاس کرده گه اوجا که باکر میشه شیرینه درو برو خود میپاتم های دهاش که باکر شیرینه رقم 6 اختر شیرینه ما خاطرم میکشم چه کرده هم میپاتم اکا کامل جان اخی میگه وای خودش گفته اخی اون کامپلی پا اخی وای سبحان کنی مرده کامپلی آده دخی تو سبحانی کامپلی شکستنه سبحانی شیطان شکنه بده مردار اکا باکر چکش بیا هوی میکنیم شیرینه هم تا اعلام کرده گیم یا کسی
اومد اکا. اکا باک رقم 6 آوار درواری اکا جون 1100 دوری. اکا کمی رقم 7 دواره این 100 دوری. کس میزنه باردار 5800 اوشا. سوز خوبه دام اکا. تشکرونه الله اکا احمد جون خوش اومدی. سلام علیکم ما اومدم خوش اومدی اکا جون خوش اومدی اکا احمد جون. رقم 1 20. رقم 2 11. رقم 3 21. رقم 4 20. رقم 5 20. رقم 6 22. رقم 7 20. رقم 6 با 22. رقم 6 اکای ابوبکر اوشا تا 5800. من ایسه برادر رقم رو ناریم جون داوز صدقه برای کار گپت ندارم اکا احمد جون زنده باشی اکا کمی پفتور خانم بختوبر اکا لطی باشی چون اکا قربانه افتسته اکا قربانه جون جون ندارم شری نر حاضی جوی خولی ندارم بچه و چند حاضی جوی خولی نیست شری نر خوش آمدی اکا قربانالی شیر نه خوش آمدی جای خولی شد اکا جون میگیریم تا کم 24 اکای قیام 15 اکای کامل 7 اکای شاهین 6 اکا بکر جون جون را از دکتا اکا جون صبر میکنیم جو میشه تا کم اکا بکر در افیر باشید صبر که جو میشه تا اکا جون نرسید اکا لطی بو رقم 234 اخته اکا جون 4500 دوری اکای قیون رقم 15 اخته 900 دوری اکای شاهین رقم 6 اخته چک شما اکای کامی رقم 7 اخته 600 تکنیم یا چوز tam kolda ona fazla. Kanka şimdi anda o Hristiyan'daki yavrucu. Akay ki Şahin Akay Bakırjon jor است دگنه سه فیر تا پیش که کجون Akay Şahin چه کپارت شیرنار نش Akay Şahin جون Akay Bakır da bütün rakam Akay جون میسو پول داره بازی را خنک نکنی Akay Şahin rakam 6 اخته Akay جون 300 میپارتی کسی میزنه 1800 اوشاد گرم نیست که رقم 1 11 رقم 2 21 رقم 3 11 رقم 4 10 رقم 5 20 رقم 6 10 رقم 7 22 رقم 7 با 22 رقم 7 اکای کامل اوشا تا شیرینه می نیسیم برادرم
Акай лутибой 24 ахтай 3600 дори, акай қим 15 ахтай 300 рубл дори, акай шаҳин 6 ахтай минус 600 якаҷон, акай комил 7 ахтай 200 дори. Касе мезана 1800 ошо. Бародаро 11 нафарем лайкорам хабар мегирем, шерои над 11 нафарем лайкорам хабар мегирем. Бачаҳо ча гапи лайк айвоза кардем. акай манчерҷон хуш омадӣ акаҷон, ҷои холӣ надорум акаҷон. Лайкора бизанед, шерои над дастгирӣ кунед акара. Рост мегӣ акай Аҳмадҷон, рост мегӣ. Боз ҳамин худат лайк монди охи акай Аҳмад. рақами 1 21, рақами 2 21, рақами 3 20, рақами 4 20, рақами 5 10, рақами 6 21, рақами 7 21. бародаро 4 та туз ба 21 акаҷону 4 та варая. рақами 1 2 6 7. бародаро якум худам задам. Гапат надорум акам, гапат надорум шеринар. бародаро 10 нафарем 4 дона лайка шеринар. 5 вара. ягон кас хоҳишманди вара неста. акай қиёмҷон чек мепартем. акай қурбоналӣ ози рақамуш надора ба мегирам та акаҷон. акай лутибой 3-4 даметро якам ёки вай фурӯш дамонуша рақама. акай лутибой да эфир ҳастӣ? акай лутибой рақамта фурӯш дамонум ёки мегири худат акам. акай қиёмҷон чек мепартем худак. акай лутибой да эфир ҳастӣ? акай лутибой Якай қиём як салома. 600 рубл дига аккаунт дорем. акай лутибой да эфир ҳастӣ? акам ага ин рақамта метем ака мерава. акай қурбоналӣ рақами 4 мегирӣ акам? тамом рақами 4 ахтате чанд кас гомдаги? акай қурбоналӣ акай лутибой 3-4 медровара акаҷон бахшиш. акай қурбоналӣ да эфир боша ака овозам фамиса боши. акай лутибой 3-4 агар вара дурори акаҷон 1800 дори. дига бародаро
همش همون کلاه شده. بردار 4 تاوره بود کسی میزنه 4000 اشغال. یادم نیست اکای لطفی بول گاب نیست شرینا. میبریم بردارو. رقم 1 12. رقم 2 31. رقم 3 10. رقم 4 20. رقم 5 22. رقم 6 20. رقم 7 20. رقم 2 با 31. رقم 2 اکای لوتی بوی او شاتا شرینا. می نیستین رقم رو بردارو. اکای شوین جون 600 چی سالش اکای جون چک می پارتیم اکای لوتی بوی. اکای کی قربان علی جون نرسید اکای بخورد اکای جون 2 3 4 اکای لوتی بوی اکای قیام 1 و 5 اکای کمیل 7 اکای شاهین 6 اکای قربان علی دا بود جون نرسید شیرنا. اکای قربان علی جون دارا نایسوخی اکای جون تو می نویسی همه رقم های گرفتگم بخدا شیرنا می نویسی. اوه یا بینو سپید که اکای جون تاب نویس. برادرها 16 نفریم لایک ها پولی با کون زده که لایک ها را خبر میکنیم. اکای تو با رقم 2 3 4 اخته اکای جون 4900 دوری. اکای قیون رقم 1 و 5 اخته 0 نولیم. اکای شاین رقم 6 اخته 900 اکای پارتو. اکای کمی رقم 7 اخته 1800 دوری. برادر چک اکای شویم بیویا تمام. اکای شوین جون آداش پارت اکای جون. اکای شاهین اکای ادا بکن اکای شویم جون خطاش دادورم اکای ما باید قارتر اوی کنم. اکای شویم جون اکای گوگی قرضه همی کنوار میکنم دیگه اکای جون نمیکشم بخشیش. رقم 1 10. رقم 2 12. رقم 3 20. رقم 4
22. رقم 5 20. رقم 6 11. رقم 7 20. رقم 4 با 22. رقم 4 اکل لوتی بوی آشواتا شرینا شوشی برای دود دارم. میرسه جون میرسه اکای ابو بکر میرسه اکای میرو یا کارتا بگیریم بازی کنیم. اکا ابو بکر رقم 6 همه تیم تا اکا جون اکا ابو باش شون جون کانتر دام میگیره اکا ابو بکر اکا ابو بکر رقم 6 همه تیم تا اکا جون گیر بازی که اکا اکا مظفر سلام علیک اکا ابو بکر رقم 6 اختار سلام علیک و علیکت بر سلام اکا جو هسته حال جو ندارم اکا مظفر جون خوش آمدی اکا جون صبر که اکا جون میشه اکا حاضر میبینم اکا اکا ابوبکر رفیق قفا نه زیراش دمیشه اکا لطفا 2 3 4 اخته اکا جون 5800 دوری اکا قیم رقم 1 5 اخته و چک تا میبینیم اکا ابوبکر رقم 6 اخته اکا جون 6600 دوری اکای اکا کمی رقم 7 اخته اکا جون 1500 دوری و چک اکا قیم میبینیم تمام برد اکا قیام جون رقم 1 5 اخته اکا جون 2400 دوری اکا قربان جون ندارم اخشیری نه روخی اکا بکر رفیرت پیش باشه اکا پیش که اکا جون قفا باشه 6 اخته رقم 1 20 رقم 2 11 رقم 3 12 رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 22 رقم 7 با 22 رقم 7 اکای کامل آشواتا شرینا می نایسیم برادر رقم رو اکای قیام پفتار اکای کامل پفتار اکای قربان جون ندارم شرینا شام میگیرم تا اکا جون شو همین خودت اوچیرا ده اکا دیگه ایشک نیست بادی پیش ایتو 8 9 8 اکا ابوبکر پفتوری اکا ابوبکر 10 11 اوخیا کسی دیگه یو اکا همه سه رقمه گیره 12 13 14 گیره بازی را سر کنی اوخی اکا قربان جون با دیوار گفتم که اخت با دیوار نایستی اکا جون یا وقت نایستی که همه برادرو رقمو را اوشه گرفتن اکا تو رقمو می نایستگی یا گرفتی این اکا قربان علی گیره اکا همه سه رقم دایید بازی کنی افره چه بولم اینجوری چقدر اکادم افیرا چقدر افیرا قفا باشه افیرا داتور همین اکران همین که زدن میگیریم میسور هنگ میگذارنی ویدیو کو میگذارنی خودش پیش میشه اکادم اکا لوتی بایم پافتور دکو
Akay luti boy rakami 234 اخته کجون چورن صد دوری. Akay قیون رقم 15 اخته کجون 1800 دوری. Akay ابوبکر رقم 6 اخته 6300 دوری. Akay کامی رقم 7 اخته کجون 3000 دوری. کسی میزنه برداره 1800 آشوا. رقم 1 3 تا توز آشواتا. Akay قیون برادران می نویسیم پافتور پافتور پاستو پاست. Akay پافتو آشواتا کن می نویسیم برادران رقم رو. Question ها. Combien ها. شش بار. Akay ابوبکر 6 پافتو. Akay لوتی بوی هستی دایفی Akay مانچه 5 Akay جون گرفتگان رقم 5 پافتور اینا 1 و 5 پافتور اینا و 1 18 5 شان پافتور معلم. Efir akıl counter akı dur zaman kale pagoda beze bir baş dege akacın counter ham kale nişan mete dinleyo anakı boyur zaman kan kale kartı da har nis pişa meşa sat fuiz kormete iyi kale korkarsan ne medum aka ama cun kham meşa küçük kin i ay bi hami efir bu efir ham kale bu şay muçi akacın. Akay luti boy hasti akay luti boy. Şav soz butku. Oz yakı bu sozmuş malince umatı da buvar durun. Buvar ya ayda asna teyze. Akay luti boy tu se çor ayıkta akacın çor hazır duri. Akay kiyun rakam yak 5 ayıkta akacın se hazır duri. Ene sevdu se sa duri akacın ya rakamı minus ya se sa duri akay bakır rakam 6 ayıkta 6 hazır duri. Akay komi rakam 7 ayıkta akacın 2700 duri. Kas emezan barodaro 1800 oşama rakam 1 12 rakam 2 10 rakam 3 11 rakam 4 10 rakam 5 11 rakam 6 11 rakam 7 11 şu ama 11 rakam 1 با 12 آشواتا akay قیام می نویسیم برادر رقم رو. Akay combien paftor, akay yon paftor. Akay luti boy paftor akay komi paftor akay ابوبکر paftor bu şakacın dar neyse kan. Akay ابوبکر şerina dar neyse firta peşkı. Akay ابوبکر رقم 6 taka paftor megin baya kafa tomuşo kadar bir akan. Nuja akay mançerjon nevista kakacon. Ne brem kartara barodarum. Yakıdı se çorpan. Yakıdı se çorpan şaşı. Çorpan şaşı. Aka bak rami davder kadi akacon rakam tayagun kasda metime kadın. Efirte barava akacon peş kakam. Akalı bu.
رقم 2 3 4 окей п'ємо як п'ємо кому афт бак رقم 6 اگر تو گو رقم 2 3 4 اخته که جان 3100 داری اگر قیم رقم 1 و 5 اخته که جان 4500 داری اگر کمی رقم 7 اخته که جان 2400 داری اگر ابک رقم 6 اخته شیرینر 5700 داری کسی میزنه برادرها 1800 آشا که ابک برو درست ساز میشه یا رقم 1 20 رقم 2 10 رقم 3 20 رقم 4 21 رقم 5 20 رقم 6 22 رقم 7 11 رقم 6 و 22 رقم 6 اکا ابوبکر روش شد می نویسیم برادر رقم رو که ده شدیم ده مرشیم زمان اکا قربان جون دیوارا نیست شیر ننویسو دیوارا نیست او دیوارا شا بنویسم اکا قیام پافتور اکا کمیل پافتور اکا همه جون دیوارش دیگه نیست شیری نه اکا لوتی بوی پافتور اکا لوتی بوی اکیر تاپای چی اکا لوتی بوی میبریم کارتر بردار سلام و علیکم برسان اکا استوماک سرخش اومدی اکا لوتی بوی رقم 23 4 اخته اکا جون 2200 دوری اکا اکا قیام رقم 1 5 اخته شیرینر 700 دوری اکا کمی رقم 7 اخته شیرینر 200 دوری اکا باک رقم 6 اخته اکا جون 7200 دوری اکا کسی میزنه 1800 او شوا 5 بوری دیگه پافتو رقم 1 10 رقم 2 20 رقم 3 10 رقم 4 21 رقم 5 22 رقم 6 21 رقم 7 12 رقم 5 با 22 رقم 5 اکای قیام شد می نویسیم برادر رقم رو اکا لوتی بوی پافتور اکا قیام پافتور اکا کمیل پافتور اکا ابوبکر بو قفمون چی میبریم کارتر برادرم اکا لوتی بوی رقمی
دو سه چهار اخته اکا جون 1300 دوری. اکا قیون رقم یک پنج اخته اکا جون 5100 دوری. اکا کمی رقم هفت اخته شیرنا 1800 دوری. اکا ابوبکر رقم شش اخته اکا جون 6900 دوری. کس میزنه 1800 آشا. رقم یک 22. رقم دو 10. رقم سه 20. رقم چهار 12. رقم پنج 20. رقم شش 11. رقم هفت 21. رقم یک و 22. رقم یک اکای قیوم او شده. می نیستیم برادر رقم رو. اکا لطوبای پافتور من نیستم کپون پافتور. اکا جون وای 5 کن پافتور نه اکا جون وای نویستن گیر اکا دا بوزی باشی وای خوب وای اکا وای ما نویستن وای نویستن نه اکا همین خودت باشی بو گپ چپشان کم اکا جون. میبریم کارت رو بردارم. یک دو سه یک دو سه یک دو سه هفت. اکا لطیبو رقم دو سه چهار اخته اکا جون 400 روبل دوری. اکا چون رقم یک پنج اخته 6300 دوری. اکا کمی رقم هفت اخته 1500 دوری. اکا ابوبکر رقم شش اخته اکا جون 6600 دوری. کس میزنه 1800 شد. رقم یک 21. رقم دو 22. رقم سه 10. رقم چهار 20. رقم پنج 20. رقم شش 10. رقم هفت 11. رقم دو و 22. رقم دو اکای لوتیبور او شده. میبریم کارت رو. اکا لوتیبور رقم دو سه چهار اخته اکا جون 1300 دوری. اکا قیام رقم یک پنج اخته اکا جون 5700 دوری. اکا کامی رقم هفت اخته 1200 دوری. اکا ابوبکر رقم شش اخته 6300 دوری. کس میزنه برداره 1800 آشوا. رقم خلی هست اکای سامون. اکای سامون جون صبر که میشه اکا جون. رقم یک 11. رقم دو 22. رقم سه 12. رقم چهار 20. رقم پنج 20.
رقم 6 10 رقم 7 20 رقم 2 با 22 اشارت آقا جون 70 میبریم کارت رو برو دارم 1 2 3 4 5 3 4 5 6 Hakkı lütfi bu rakam 2 3 4 اخته 2 200 دوری Hakkı کم رقم 1 5 اخته 500 دوری Hakkı کمی رقم 7 اخته 100 روبل دوری Hakkı ابوبکر رقم 6 اخته 6000 دوری کسی میزنه برداره 1800 آشیا رقم 1 12 رقم 2 20 رقم 3 20 رقم 4 11 رقم 5 20 رقم 6 21 رقم 7 21 برادر رقم 6 و 7 واره شیرینه 6 و 7 واره خوشماندی واره باشه می نیستین 6 و 7 واره یک دو سه اکالی تو دو سه چهار وارد رو ولی اکا جون 500 می پاتیم با اکا قیمون رقم 1 5 وارد رو ولی اکا جون 3 و 300 دوری اکا کمی رقم 7 وارد اکا جون 900 دوری اکا ابوبکر رقمی 6 دوار اکا 6000 دوری کسی میزنه 5800 اشو رقم 1 22 رقم 2 20 رقم 3 11 رقم 4 21 رقم 5 10 رقم 6 21 رقم 7 11 رقم 1 و 22 اشارت کن اکای احمد 35
اکای قیام جون 35 رقمی 5 اگر رقمی 6 تاب خوشود میکنم اکا جون 1 و 6 میشه اکای قیام هستی دیفی 1 و 6 اکا جون میشه تا اکای قیام پیش آیت نویستان اکا جون اکای قیام اکای قیام جون تو نیستی نیستی پیش آیت تو وای نیستی تو بین یا دو سه چهار اکای لطو بای وارا نیستی یک پنج خود وارا نیستی باید وای اکبر سه پنج بگی احمد اخی اکای قیام پافتور نیستی اکا جون هم 1 و 5 تا اکا جون و 1 و 6 میگیرم تا اکای قیام جون یا که اکای احمد 3 و 4 گیری یا 3 و 6 گیری اکای احمد نمیشه اکای احمد اکای قیام رقمی 1 و 6 اکای احمد رقمی 3 و 5 اکای سومون 2 و 3 نیستی 2 میرسه تا اکای سومون چه کپارتو 2 میرسه اکای کمی رقمی 7 2 7 اکای قربانه 7 طور نیستی 4 میرسه تا یا اکای لوتی بای نرسید که جو میشه اکای باز میشه اکای استو میشه 300 پارتو کی اکای استو رقم دگیرستان سوما پارتو فتم اکای اکای احمد رقمی 3 و 5 احمد 3 و 5 اکای سومون اکای سومون اکای قربانالی اکای احمد اکای احمد رقمی 3 و 5 اخته 1600 دوری اکای سومون چک میپارتیم اکای سومون دایفی راستی اکای سومون اکای قیام رقمی 1 و 6 اخته اکا جون هشتینیم هزار دوری اکا اکای لوتی بوی نیست خیلی اکای کمی رقمی 7 اخته اکا جون 600 دوری اکای ابو بکر رقم رسیدگی نیست اکا جون دام میگیریم اوزی اوزی میبینم اکا اکای سومون رقمی 2 اخته اکا جون 300 روبل دوری استو سون پارتون فرق نداره اکای استو پارتون همجا قایدش میکنم اکا جون جو رسید میگیرم تا استو جون اکای قربانالی رقمی 4 اخته اکا جون خودت پول پارتگی بیام کی اکای قربانالی اکای قربانالی
الو اکا قربان رقم 4 اخته 800 دلار با اکا اما رقم 35 اخته 1600 دلار اکا سوم 2 اخته 300 دلار بابا مال کدوم وقت نویسه کدوم دوا مال گم یک دو سه چهار پنج شش سه چهار پنج شش هفت اکا قیم رقم یک شش اخته 8 نیم داره اکا کمیل 7 اخته 600 دوری کسی میزنه 1800 دور شد رقم یک 22 رقم 2 20 رقم 3 10 رقم 4 22 رقم 5 10 رقم 6 21 رقم 7 10 رقم 1 و 4 برادر ورن سادیا چرونار می نویسیم 6 ور اکا قیوم دوباره اکای سومون جون 600 روبل دیگه میپردیم چند بود رقمی 2 7 ور اکای کمیل سلام علیکم و علیکم السلام اکا نازلو خوش اومدی اکای بوس سالو چانسم اکا بوزی 300 روبل اکای بوس جون خوش اومدی 35 ور اکای احمد شو همه برادرها ورشد برادر یه ما پول همه اکا میپردم که یه اکاونت سروسیمه بده اکا نازلو جون دماغ صبر میکنیم اکا جون میکنیم تاک 6 ازو نه برادرها شدم نمیچه که همین اکاونت میپردم تمام اکا لطی بای باورم میشه انا ها اکا لطی بای چوکدی هستی اکا لطی بای ما لطی اکا لطی بای هم خورج برو مدرا اکا انا اکا جمعو چک از میبینیم چکی رجب مراد اکای سومون رقم 2 اخته اکا جون همین 300 روبل دوری اکای احمد کتی خیلی اکا جون اکای احمد 00 مکان 35 دواره مو اکای چک میپارته مو اکای قربانالی 100 روبل دیگه میپارته اکا جون اکا قربانالی رقم 4 یعنی اکا قربانالی 800 دور رقم 4 وارده اکا قربانالی رقم 4 وارده 800 دوری اکا احمد رقم 35 وارده 00 اکا سومون دی وارده 300 دوری اکای کومی رقم 7 وارده اکا جون 300 میپارتیم اکا جون اکای کیون رقم 6 وارده اکا جون 7600 دوری اکا قیوم رقمی 7 وارده 300 میپارتیم اکا جون لكن هذول part of المعلم هوزي میبینم اکا جون طرفتگیتر نایدم اکا جون هوزی میبینم هوزی پارتی اکا اکای کومل جون 1200 دوری اکا جون
کسی میزنه بالا 5800 اشتراکه لوتیبوی میگیرم 1800 میتونم نه که احمد خرطر میتی اکا لوتیبوی دا رایا کمیل جون اکا هو یا ریسک نیم سوپرتا نشان این اکا لوتیبوی میشه میگه رقمی 35 اکا احمد نکی احمد تو به هوای هم تمام مادم نویست تعلیم جون اکا احمد به هوای هم تو نمیزنی اکا اکا احمد چو کنم 35 دا اکا لوتیبوی نیستم اکا لوتیبوی 35 اوخیان نه اوخی انی اکا لوتیبوی اوخیم سریوز نه او تمام اکا احمد یکم رقم دواره یکم رقم نداری اکا جون نکی 1800 دوری اکا اما 1600 موند اوخی اسم پارتون تا اکا نمیتونیم این آواز ایستادگی اکا اکا احمد پارتون تا نه وای پول داره آخی جای پول داره وای نه دست بیست به اول بوی میتی اوخی که احمد تو اکا احمد چوکنم دا خطا یو کی دا اکا کی چوکنم اکا جون اکا احمد یا همیشه آتویت اکا جون 1800 گاب نیست 1800 نوز می پارتون اکای احمد شده به اول موقع اکا احمد تمام این بوزی رو من بگذارم پلیتر موز می پارتون تمام اکا جون اکا لوتی با رقم 35 اخته اکا جون کسی میزن باردارم مون دست بیست بوزی میکنم گاب نیست رقم 21 رقم 2 10 رقم 3 20 رقم 4 10 رقم 5 23 رقم 6 21 رقم 7 11 احمد تماشا که احمد رقم 5 با 23 احمد خشو تماشا که احمد در خانده جنوبی
Ana ha. Akay luti boy o şata şerina. O zaman Ahmet ve girip kundan mezar. Ha Ahmet o zaman tu ve girip kundan mezar dami. Akay luti boy. Evet tamam luti boy. Duse çor akay luti boy. ما خونده اکای سانگو اکای سومون شیر نه اسپید نکدی دسته نه استگان اکاجون اکای کومیل اکای کومیل رقمی هفت اکای رقم یک شش رقمی یک و شش رقمی پنج چور اکای قربانای نستگی اسپید کدگی نستی شیرینا رقمی پنج برادر رقمی پنج کدام یکم نیست رقمی پنج ده هوای میتیم رقمی پنج کدام نیست ده هوای میتیم سومون پنج اکای قربانالی جون اسپید نکدی پافتور نمیشه اکای جون اکای قربانالی اینه ما بلوبوی برادره پرسی در بازی پافتور نمیشه اکای سومون رقمی پنج اخته اکای جون اکای سومون رقمی پنج اخته نول نولیم اکای قیون رقمی یک شش اخته شیرینه 7000 دوری اکای کمی رقمی 7 اخته شیرینه 900 روبل دوری اکای لوتی بوی اکای لوتی بوی این اینجا پول پارتگی اکای جون رقمی 2 3 4 اخته اکای جون 7600 دوری اکای لوتی بوی 2 3 4 اخته اکای جون انا برداد کس میزنه 1800 بخونه برو اکا ما بخوندگیم تا اکا جون اکا قربانالی جون ما اهم باری بولو ما اکا جون یالا خونده میرم شیرینار ما دیسودم اکا جون گاب نیست اکا لوتی بو کس میزنه اوش شوشم اکا احمد پنج اکا احمد اهم اخیر نیستی شیرینار خدو رقم پنجم رقم چیتا دو دوزی این همه ما اکا احمد بواری داشتون کز هم رقم پنج دمشید چخالی میشید که دانگی خیلی چخه گم فوکس میگن چخه میگن هم خالی از میشید تو دبان 23 نمیه 12 میومد یا یکم 11 میومد او جای بولو من پافتور گفتگیم اکای کمیل قربانالی جون شیری ناد همین از ما تلفن ما نشون میتیم بی یا مینت بی اکای قربانالی تو مرا باور نمیکنی من اکا جون تلفن بین اینا نایتگه مون اکای احمد دست ده بیست پل بازی میکنم اکای لوتی بو 2 3 4 اکای سومون ده نیست ده گرسگن اکای کمیل 7 اکای قیوم یک و شش اکای قربانالی نعمتو پافتور اکای لوتی بو انا هست زدگ میسول اکا جون ای اکا جون یکم خود نیستگی نیست یکم مورا توغریفم اکا جون اوه خواه بون نمیزدم برادر کسی میزنه 1800 و شوا اکای قربانالی 800 دوره اکای احمد 1800 دیگه هم وقتی بفکر نول نولیم رقم یک 20 رقم 2
22. رقم 3 11. رقم 4 22. رقم 5 10. رقم 6 20. رقم 7 10. رقم 2 4 برای برادر 2 4 اکای لوتی بوی وای پلوم وای پلوم گو 3 برای اکای لوتی بوی اکای کی رقم 5 تا اکای سوم رقم 5 تا برای 3 دو مرد آخرش میدرو برا چک میپرتم اکای سومون جون اکای قیام یک ششش برا اکای کامل 7 برا 7 برا تمام 5 تا اکای سومون درو واردم برا پول میپرتم صدقه جون اما رقماش داد روما لایک را بزنه شده جوی بخیلی اومد راست میگی لایک را بزنه جوی بخیلی شد اکل تیبو رقم 2 4 دواره 3 واره دواره کجون 6 و 700 دوری اکل کمی رقم 7 واره دواره کجون 0 0 اکل قیم رقم 1 6 واره دواره کجون 5 و 200 دوری اکل سومون رقم 5 واره دواره 0 0 مکجون هدا هم میکنیم چک هم میپارتیم شیر نه وقتا نمیگیریم دوزده نفریم 5 دونه لایک های برو دارم جوی بخیلیش های برادر لایک ها رو میزنیم شیرین نه میبریم یک دو سه بازی برادر چک اکای که هم میبینیم برادر کارتا را میکشیم اکای سومون رقم 1200 پارتی اکای سومون اکای سومون کسی میدن باشه باشه اکای سومون 1200 پارتی رقم یک کسی میزن 5800 شو رقم یک 20 رقم 2 12 رقم 3 20 رقم 4 10 رقم 5 3 تا توز خوش شود شیرینا رقم 6 11 رقم 7 10 اکا اما جون یک شش نیستگیان رقم 5 خودت میتونی گرفت هم رقم 5 که زد 5 خوله میتونی نه اکا جون نه اکا محمد علی نه اکا نازلو هفته نه سبا دیواره وای که گیا اکا احمد جون یا رقم 5 میرسه اکا احمد جون برای که هفته های بولو اکا کی نیستگی نارزلو 5 اکا احمد 2 3 4 اکای
لوتی بوی یک و شش اکای اکای قربان جان ای خو خیز شری نه اکای باز مثل صدر ولد دشان بسیت پارت بودی اکای باز از میبینم اکا جان یا مینو یا رقم پدرکش چوت طلبت ایکون بوی میتوم اکا لوتی بوی دوسته چور اخته اکا جان 5800 داری اکای کمی رقمی اکای قیون رقم 16 اخته اکا جان 4600 داری اکای سومون 5 اکا جان اخته نکی 5 اکا احمد نکی خود زدگی بدیو کن اکا جان از پلتا دا جواب میکنم اکای باز میم نداره سه تاتوز نگم پریز نداره یا سه تاتوز اکای باز حرمات کن اختار نداره اکای باز میبینم گفتم شری نرد صبر که اکای احمد رقمی 5 اخته اکا جان 1500 دوری اکای کی 600 دوری اکا جان جای جو قاید کدم میمونم اکای سومون اکای کمیل دا اکای نارزلو درمودن اکای نارزلو رقم 7 اخته اکا جان بازی چکتم میبینه آبشی 600 اکا جان اکای نارزلو رقم 7 اخته اکا جان 600 روبل دوری دشان بسیت اکای نبینم سنانو بردیم داور کدیم شان بستی بوده شد اوز وای بازی کدی باید رقم تایی سوای نمیکنم اکا جون اکای سومون احمد تو بین همین با رقم 5 همین تو بازی کدی هم رقمو دیگه برکت میپره چخل میشم میبریم برادر خاطرم رقم 1 22 رقم 2 22 رقم 3 20 رقم 4 10 رقم 5 10 رقم 6 11 رقم 7 11 رقم 1 دوباره برادرو پدرین اترا گفتم تو تقدیر نداری رقم 6 اکای قیوم وارا آخه نه سه تا توز داد که اکای قیوم رقم 6 وارا دروالی اکا جون 3700 دوری اکای کی کارش اکای نارزلو هاف بازی دا اکای نارزلو هاف بازی دا وشه 300 دیگه میپارتیم اکا جون 600 دوری کسی سیوارا اکای سنان سکیت کش کتیا وای اکای کی سومون اوزی رقم شما مردک میدرورا اکای لوتی بوی دا افیراسی اکای لوتی بوی 3 و 4 تا میدروری ندروری رقم تا فروش بمونیم 5 کسی 800 رو بیتی میتون شه این اکای سومون دا بیتی اخی 800 رو بود آن 900 رو بلا دیمونا نداره بگی لوتی بوی بیا بگی شای مرا یا اکای لوتی بوی کجا شو وایس اینترنت مستسته گفته ثبت کن
هزار و دویست اکای نرزلو دورم 34. سه چور وارا اکای لوتی بوی 4000 دوری اکای لوتی بوی رقمی دو وارا ده سه چور وارا دوردی 4000 دوری اکای نرزلو رقمی هفت وارا دوردی 1200 دوری اکای قیون رقمی یک وارا ده و شش وارا دوردی 3700 دوری اکای احمد رقمی 5 تا وارا مدروری اکای احمد رقمی 5 تا وارا مدروری دیلم نشد ها بیو رقم تاگم کازگه تیم 300 روبلا da اختصار تیمشا نه و اکای کی سومونجان هم میفروشم شه کسی بخره آخه ناشگیر هوا من نه فروشیم بیام وقت دو میفروشیم شوخی بگیریم اون قیمتی 500 روبل. ها 500 روبل تو داتیا 900 روبل وای کارتا را وای نه جویا 500 روبل حقیقتیا خب نه ناشگی و خواهش که نمیخره بیاد دفشا بوزی خنک شه این برای 2900 باشید که بتشون اکا اون ایجالا bir akım içinde üstünde gel. اکای نارزلو Akın arzunu. اکای ناردلو یکم رقمی 5 نایستگی برادرو اکای ناردلو اکای نارزلو که نگیره اکای سومون نایستگی با کدومش نیست اکای نارزلو میگیره O. اکای نارزلو گفت میگیره O. اکای نارزلو 57 اخته کن Az nigah ki mega 5 بزنم. اکای نارزلو رقمی 57 وارا دوری اکای 300 روبل دوری کسی میزنه برادرو 5800 او شو Ya 5 naga diyorum akı ama. آمد یا 5 زنه کو باکن داوله نید میزنه تا داوله نید میزنه تا اگه کدام این رقم تا گیرسه اگر زنه او باید سومون تو دا پول تیا میدونه اگه 300 400 پولی رولت نبود یا تا الله میکشه دو توالت فلاح میکشه Sat polis. دیونا با همه ساعت فایزی دلسوزی نشه که نمری گشنگی دار جون زنده باشی سلامت باشی رینا یک دو سه چهار پنج شش هفت چهار پنج شش هفت چهار پنج شش هفت زنده باشی شوخی میکنم اکا احمد جون رقم 1 10 رقم 2 20 رقم 3 22 رقم 4 20 رقم 5 10 رقم 6 20
رقم 7 12 رقم 3 و 22 اکای لوتی بوی اوشا تا 5080 24 akay saman çoruşaş. Lise çur şaş yakışaş Şaş ayma. Akay Bosna yakındaki değil. Lise çor رقم 46 اکای سون ایستگی اکای سونم 5 تا میگیریم یک 5 یک 6 وای 6 مالی اکا جون اسپید کاغنه سی 5 یک ما ده بگی اسپید کاغنه سی رقم 7 اکای نارزلون ایستگی یا رقم 7 خولی رقم 5 اکای سمون ده دودگی اکای آمد رقم 7 تگیریم تا اکای نارزلو بفکرم نیست اینا نویسته Akay saman haftamada tümüge alışkın. Alışkın şu. اکای داروی اکی اکای وای ما بوزی اکای نارزلو جون اسپید نکدی کنده اکا جون اکای سمون تو 5 هفته درومگی یک یا هفت خولی اکای سمون 5 هفت اکای سمون اکای سمون 5 هفت اخته اکا جون یا رقم پدرکای 5800 دوری اکای قیوم یک 6 اخته اکا جون 300 دوری اکای لوتی بوی 2800 دوشت Akay Firuz Vali'ye veda edeceksin. Çıkıp gireyim. تو ایسنا اکا جون واتساپ بینم واتساپ ممزان اکا جون اینا 82 74 دا واتساپ نویز به دو دوشنبه سیتی هم دور اکا جون روید میکنیم دا واتساپ اکا جون پول پاتو میشه دا واتساپ اول نویز اکا جون دوشنبه سیتی دا واتساپ روی میکنیم بگاته تو جیک پاتو Akay da şaşa girip de gel ki. اکای داروش جون شاشا گرفتگیان شهرینار اکای داروش شما دی شهرینار شاشا گرفتگیان اوچرات کنین موزه هیچ تا خفان نمیشه رقمو شما را ختم بی برکنین روست میگه این بوست ده اکای آمد گابتی دا اکای آمد جون اسپید نکارسان ای من نیست اخی نه که احمد نرسیده هیچ تا یا که احمد یکی مودو رقم 1 32 رقم 2 20 رقم 3 20 رقم 4 10 رقم 5 22 رقم 6 21 رقم 7 21 رقم 1 با 32 رقم 1 اکای قیوم اوشاوتا شرینا Nazlı'ya yakın başı kametin. اکا این که بوزی را خنک نکن برات 3 دست میزنی ادام نمیگیراده 4 دست داده کسی میتی برات نمیشد این که اکا نارزلو جون اوخی شرینار ما ترا فهمیدم اوخی با دیوار اکا جون این کانالی مودا همه کانال دا ما اکا میدونم همون خیلی اکا جون که با دیوار اکا رقم می نیسی اکا جون فهمید اکا نارزلو جون اینجوری خفگیش نیست شرینار اینو خولی میشه بو میگیریم تا اکا جون یکم جو همین اسپید کن نیست اکا نارزلو جون هم دینا بگه هم کیف کردی بوزی کردی اکا جون نشتیاکی باچ دکم اکا گفت ندارم با پیش گفت نیست اکا از اکلو تخترم اکا جون با پیش زنده باشی در کجای باشی خدا نگاه بونت باشه احمد چی نیستی این ناره چی نیستی احمد کی وای کردی بودالیت کردی هفت مادر Akay Bosna. اکای سمون بیو رقمی همه هفته دا اکای بو وای تیم اکای کی اکای نارزلو دا اکای سمون اکای سمون اکای سمون یا اکای سمون اکای سمون یول کردم 5 بار اکا
Gamnes akay zinda başı akay zikrullah. Akay somun hasi biteş. Akay narzulu rakami hafta ikhta akajon sesar dori daide akajon 0-0 meşin. Akay boss mega 2-4 2. Akay boz de sechora akay lutiboy. Akay lutiboy de sechora ikhta akajon 8000 dori. Akay rakami hafta akay ki budan akay narzulu rakami hafta ikhta akajon 0-0. Akay qiyam yak shash ikhta akajon 4300 dori. Akay somun rakami 5 ikhta 5500 dori. Kas heme zana barodaro az 800 oshava. Akay posta qoqish tegutun. Ya ne saka rakami yak 12 rakami 2 10 rakami 3 21 rakami 4 20 rakami 5 20 rakami 6 20 rakami 7 11 rakami 3 ba 21 rakami 3 akay lutiboy ya taşıttım aldım vazik ne fi Akay narzulu. Hadi pulhaz naci dalşi brat. akay narzulun rahmat brat akay narzulun Ama rakam akı dalşi mero mega. हम रखा में हफ्त दो जाका जो गिरफ्तारी देता नो नो लेम दाल शी बोजी में कि नियो की ना फाम दो मानी गप था का जो आका लुटी बोय पाफ्तोर ने के लुटी बोय हम आका तब बिगी खुद निश्चित मिशा आकाई सोमन पाफ्तोर आकाई क्यों पाफ्तोर Saat raft. Hozime binim akacım. Hozime binim. Ne paftor yok ya. Paftor neyse akayın arzulu hocam. O fahmim şerin ha. Bu dıra temada. Hocam. Nekaki datastet full durum. Znači paftora. Fahmo. Mo çek şanayda muhtakay hocam. Şerinler bakşiş hamotun. برادرها 18 نفریم لایکو را خبر میگیریم شیروی نر هر لایکو را خبر میگیریم بچه و چا اکل لوتی بوی رقمی 234 اخته اکجون 8900 دوری اکای نارزنو رقمی 7 اخته اکجون 1200 دوری از چک تا میبینم اکای قیم 16 اخته اکجون 3700 دوری Akay somon rakami 5 ehtay 5200 dori. Kas emezana azoro 800 oshava. Akay Firuz mega da WhatsApp ne sondagim cevap ne dodi. Tamam dışarı istiro ruvik ne Akay ki ozina akajon ruvay mekim. Sen na odidum akajon ruvay mekim. Malimjon i defa 5 daki akay boss kaş. Akay somon mega malya dast bigla. Gav nesa. Akay nardlojon çeki domada gibi de akajom. Kas emezana barodaro azoro 800 oshava. Rakami yak. 22 rakami 2 20 rakami 3 12 rakami 4 Çor kujoshi. 20 چه rakami 5 Kurbanali çor kujoshi. 11 rakami 6 20 rakami 7 20 yak rakami yak va 22 rakami yak akay kiyom mena isen bardo paftoro paftor pasto pas
اکای قربونال یک یاورا چور با چور نمیسون اخوای بارش دک نیست گرفتگی اکای قربان جون وارا نیست شهر ناکی چورا با پادریا نیست پنجا ایما اکای سومون پنجا پاس مالیم جون پولی پاستی اکای سومون اکای سومون پولی پاستی تمام اکا جون دا دست 5200 دوری اکا جون اکای کی 5200 دوری اکای قربونالی یاب نیست سرطان نرفته خودشی هوی گوشه اکای درویش ایستا نه وقتون اکای بوس وقتون یا دست میزنه رقم 5 میتین تو اون نمت من دوباره نبودم رقم کیفتی اوخی نبودی اکا جون وای بعد دیواره فار نداره بعد دیواره نمجه در دست ما 100,000 پول داشته و شکا یک از رقم تا پیش ایتنه ایسا اکا جون تموم رقم 5 شیری نر داره اکای فیروز جون با توجیکی 45 سومون میشه اکا جون اکا لوتی بود سه چور اخته اکا جون 8,000 دوری اکا نارزلو رقم هفت اخته 900 روبل دوری اکا اکا قیم یک شش اخته اکا جون 400 دوری اکای بوس رقمی 5 اخته 0 5200 اکا یک دو میپارتیم اکای سومون دوای نیست اکا جون پلتا میپارتم ما دا پارتم میشم مالین دا جنگ پریوانه کنم رقم 1 11 رقم 2 21 رقم 3 12 رقم 4 11 رقم 5 10 رقم 6 20 رقم 7 10 رقم 2 با 21 رقم 2 اکای لوتی بوی اکای قیام پافتور اکای نارزلو اکای لوتی بوی اکای بوس میرسیم پافتور پاس یکو کدوم پاس نرسیم و رقم را برادرو تدیم که برادرو 18 دوران شیروی نه نه پافتور اکای لوتی بوی پافتور اکای لوتی بوی پافتور اکای قیوم پافتور اکای نارزلو کتی اکای بوس اکای نارزلو تاکرو پافتور و علیکم سلام روما اکای قربونالی اکای بوس ننایسوده رقم 5 در اکای قربونالی هستی دایفی نه چور نمیسون دیگه در جه نه چور میبریم کارت را برو دارم اکای قربونالی رقم 5 گیرم تا یکون کسگه داتیم اکای کی خودت میگیره اکای احمد جون پانسوی دوران گکو گاب نیست 5 اکای که اسم پارت مالیم جون اکای سومون 53 91 اکای نمروی باید 1 2 3 4 5 2 3 4 5 6 7 4 5 6 7
Aka Kurbancan ucu aka Ahmet giri. Aka luti boy rakam işte üse uçur akte haştını saat doğru akam. Aka nardno rakam hafta akte şay saat rubul doğru. Akay qiyum rakam yak şaş akte akajon çor se saat doğru. Akay Ahmet rakam 5 akte akajon yak du saat doğru. Aşırı oturun ka. Rakam yak. Seta tuz. o şavata şerina. Barodaro mene sen paftoro paftor pasto pas. Aka sabun tomega. Aha ne rakam uy ka tenno şigli da. Pardon. Bas. Yok bas baktım. Mene sen barodaro paftoro paftor pasto pas mene akay qiyum paftor. Panca bugü ya ama. Gav neyse panca mı gidelim. Paftor rakam. Pafta maka. Tam o zime bine bakacağım hafta ama. Hafta akay narzulu akay ama. Friz dora tuz. Akay aşırı trinka da. Şerna o trin vay ya rakam padarka şerna. Vay bir sürü baat padarka ve nikah karamışsa rakam yani tuz se tuz da. Bu mardum hava mı giranda. Pul şon bir sürü şaba. Dur girelim valla. Akay pirutjon o rakam düz se çora giriştaken akacağım. मैं ब्रेक खाता रहा बरदरो आका सोमोजो या damak sabır ka jo WhatsApp boz kadın bir neyse o şey damak sabır kini आका luti boy disse çor आका qiyum yakuşaş आका narzlo paftoran आका narzlo Oh. Tekrar aynısını dedi. rakam haft akay Ahmet Şu Panç. Ahmet Şu rakam 5 akay luti boy du sechora ehtay 8000 dori akay qiyam yakuşaş ehtay akajon 5800 dori ya rakam ta akay sokam ya rakam padaka akay narzlo rakam hafta ehtay 300 ruble dori akay Ahmet rakam 5 ehtay 900 dori kasem zaman baradara azor 800 oşro premium 3000 gav ne sakalliç kaşaka panca یک دو سه چهار پنج شش هفت یک دو پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت رقم یک 11 رقم دو 10 رقم سه 22 رقم چهار 10 رقم 5 10 رقم 6 20 رقم 7 12 رقم 3 22 چه کارا هیچ کنی فقط دادنیست وقتا دیگه کساکی آمد بگیره که 22 30 31 این تو بگیری 10 دو صدا Dobrum da. ضرور این خوب میشه دوتام Akay qiyam paftor. Akay Ahmet. Akay yagon دیگه بکش تموم یکم دیگه کش تموم 50 لیش کرد Akay Ahmet یک کیسه تاتوز بیاد ها ما اکلو تیبوی هستن وز اکلو تیبوی زدن Akay yutulur da hast yani paftor haysın. Denge davuk konu haysın.
لیچ کش اکای قربانان یا رقم چنگا کم کش دیگه سر کن نبشو. اکنون نگید سرطان بدی کن اکا قربانالی بدی کن اکا اما نگه بگیشه نه میبریم قطران ای بین لیچ کنس هیچ خواهش یک قطع کردن زیاد را ای به قطع را ایسا کرد که یک قطع باید چی شد را با همه دیگه اکای فلوزون نمیوز خودش دکا جا میتینیم. با همه دی رقم یکه احمد فول دی رقم رو گم کردن ساز میگه 10,000 نه رقم شان تباش رکا جون سه تا توز اومد علیش کردیم شان اکا احمد سه تا توز اومد علیش کردیم شان رقم یک 22 رقم 2 10 رقم 3 10 رقم 4 20 رقم 5 سه تا کرول 20 رقم 6 31 رقم 7 22 رقم 5 و رقم 6 و 31 رقم 6 اکای قیوم او شاتا شرنا اکای قیام پرسپورای. اکا احمد 5 ابو میگیری اکا یا کی تیم 5 روا اکای بوی پافتورای. اکا خودم بگی اکا لطی باید دو سه چور اخته اکا جون 7100 دوری اکای قیوم رقم 1 6 اخته اکا جون 7000 دوری اکا نازلو پافتوری اکا نازلو رقم 7 اخته 0 نولیم اکا احمد جون 100 روبل دوری پاسوف میگه. حوض میبینم نه حوضی دا قربان اینو ساعت فردا بیا که ایستم جاکا اکای قربان 800 دوشن اکای قربان رقم 5 اخته اکا جون 500 روبل دوری کسی میزن بردارو 1800 دوشن اوه تماشا کنیم در قربان علی میزنن اصلا نمی چلی خلی اکی احمد اتو لیس دکا کنترل رو همونسون لیچ کاش او شوگیر در احمد شوگیر تبی اکی احمد شوگیر دبین لیچ کاش یکی مزرو اکای نازل روی که. میبریم قطع رو بردارم 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 5 6 7 اکا نازلو یک نیم هزار دور یاگانی رقم 1 10 رقم 2 20 رقم 3 21 رقم 4 میخوان 11 رقم 5 3 تا دم 20 20 رقم 6 12 رقم 7 10 1 2
پوست خولی هم نمیکشین اینجا چی هم شده که رقم 3 با 21 رقم 3 اکل و تیبوی باش شده پافتور اکل قربانالی پافتور اکل قربانالی لوچش کشیم اکل قربانالی لوچ کشیم شو این اکل اوه لوچ کش میگه اکل اما دیدی Okej, no, mam tak. Boş hiç ya. Boş hiç ya bu kurbanın da. Ulan luçkaş. Akan abla hemen luçkaş. Gab neyse akacım. Akay lutibo rakam 2 اخته 8000 دوری akacım. Akay qim yak shash اخته 6400 دوری aka. Akay nazlo rakam 7 اخته 1200 دوری aka. اکا احمد رقم 5 اخته 200 روبل دوری کسی میزنه برای 1800 اوشو چی؟ بله چیکار بسوش ده 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 3 4 5 6 7 رقم 1 20 رقم 2 20 رقم 3 11 نه اکا که قربانالی رقم 4 33 رقم 5 21 این اکا خوجان یا تطوز اومده شه 21 رقم 6 11 رقم 7 10 رقم 4 با 33 او شواتا اکا قربانالی و اکا قربانالی اکا احمد این 5 اکای لوتی بو گیرم میزنم دستش ساو کن رو اکای قیوم این تو کتیم اکای قربونانی دستش نوابچی تنیست ایده در بسیار خول میزنم او بین همین میزنم احمد بین دم 1 و 5 1 و 6 نه اکای قیوم این رقم 6 5 با 6 علیش کنیم برادرو این رقم 6 اگیر کدوم میگی رقم 6 اکای او اکای کی نه من بگی ساتم خود اونو دیدم پنج پافتوره نه من میگیرم شفا اکای قربانالی 5 با 6 علیش کردیم اکا جون رقم 6 خولی شد اکای قربانالی اکای فیروزون صبر میکنیم اکا جون این مردکای رقمشونو پس نگفتیم 6 تموم رقم 6 علیش کشم اکا اکا لوتی با رقم 2 3 4 اخته 8900 دوری اکا قیون رقم 1 6 اخته 5800 دوری اکا نازو رقم 7 اخته 900 روبل دوری اکا قربانالی
چه نفر شد کی باشه Ona kapartagim. 300 روبل دور یکم کس نمیزنه 1800 خورمانی شده بگیه همون دامه بونی 4 5 6 2 3 4 6 7 2 3 6 7 رقم 1 21 رقم 2 10 رقم 3 20 رقم 4 12 رقم 5 20 رقم 6 3 تکرار اوش شود تکر قربان علی 3 کرور رقم 7 21 اوش جو رقم 6 3 تکرار اوش شود شیرینه اوش شود میرسیم پافتورو پاس Yani Cüneyt'in de ben Şiran'ın onda destek var. اور سوز میشه خورمانی یک هفته راتون بکو بخاک همه دکه پافتور اوشی چا همه پافتور هم Paftor. اکبر نیست وای دیگه معلومه کی وای شاگردن و معلومو حکای قیون رقم 5 با 6 حالیش کرد بچه های یوش بست میتون کم نیست حکای بچه های یوش میبریم قطعه و پافتورم حکای قربون علی رقم 5 اختیار کدون 1800 دوری رقم 7 اختیار 600 روبل دوری حکای قیون یک 5 اختیار کدون که قربانی ششه که قیون یک 5 اختیار 5200 دوری حکای لوتی بوس 2 3 4 اختیار 8000 دوری کسی میزنه 1800 او شود اکا قربانی لیچ کاش میو کی همه خواه کنیم لیچ کاش گام نیست 1 2 3 5 6 7 2 3 4 6 1 2 5 6 7 رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 رقم 5 21 رقم 6 11 رقم 7 23 رقم 7 با 23 اوش شد شیرینات 7 اوش شد رقم 7 می نیسیم برادرو بکر کیون پافتور بکر قربانالی پافتور 6 اوش شد اکا ناردلوی اکا لوتی بوی دایفی راسته اکا لوتی بوی اما اکا لوتی بوی نیست دایفی اکا لوتی بوی İnternetim sistem. تکرار اکا لپن یا بور هفتو نیست اکا لوتی بوی لیچ کاشم آمدم گیره
احمد هم گیره یا احمد هم بینه خونکو با پیش بچه یوش باز کنیتون خونکو با پیش خونکو پیاده جا یک چو پنج شش هفت یک چو پنج شش هفت چو پنج شش هفت اکای لطفی باید دو سه چور اخته 7100 دوری اکای قیم رقم یک و پنج اخته اکا جون 4600 دوری اکای نارزول رقم هفت اخته 200 دوری اکای احمد وای قربانای رقم 6 اخته اکا جون 1500 دوری رقم یک 21 رقم 2 20 رقم 3 10 رقم 4 11 رقم 5 20 رقم 6 21 رقم 7 10 رقم 1 و رقم 6 واره برادرو اکا لطفی بوی دوست چور تا مدروری 5 واره 7 واره بشویم اکا ولی رقیش و خوش شویم موزی اکا جون کنی مردگو 10 خلوص شدی اکا لطفی بوی یا زن کنی چون میکنه اکا جون اکا لطفی بوی دایفی نیستی اکا چور بارا مدرو یا کنی هم مدرو اگه رقم مدرو افیر درو اکا جون اکای قربانالی رقم 6 دواره ده 1500 دوری نکی اکا اکای نارزلو رقم 7 دواره دواری 1200 دوری اکای قیوم رقم 1 دواره ده 5 دواره دواری اکا جون 3700 دوری اکای لوتی بوی 2 3 4 واره دواری اکا جون 4500 دوری کسی 1800 الشوا اکا نارلو لیچکاش اکا قربانالی لیچکاشم رقم تا اکا قربانالی لیچکاشم یو که محکم 5800 اکا لیچکاش گاب نیست رقم یک دو سه دو سه کاش یک سه چهار پنج شش هفت یک دو چهار پنج شش هفت دو سه پنج شش هفت کسی میزنه 5800 و کاش کاش احمد یا نوز کاش دام بگیر با رقم 1 12 رقم 2 11 رقم 3 10 رقم 4 21 رقم 5 10 رقم 6 21 رقم 7 20 رقم 4 با رقم 6 واره برادرو 2900
2900 vara şerinler. Dse vara. Yak vara. رقمی 5 خوله بافکن بدارو واردا. اکای قیمیا رقمی 1 وارد رو وریک جون 800 روبل دوری. هفت دوار نداره اکای چطلا ایوتون نداریم. اکای نارزلو وارا نمیداره دینه سدی. اکای قربانی رقمی 6 دواره ده 1500 دوری. اکای نارزلو نمیداره 50 و 50 کی میداره؟ اکای نارزلو های اکای نارزلو با وارا می نیستی معلوم خود میشه گاب نیست شاشه با دیوارا احمد اکو دمیتی نه دافک در کور نیست اکای قربان علی 7 توارم ادرور یکا اکای قربان علی 7 توارم ادروری دو هزار و نهصد اکای نسیم احمد 900 2900 اکای تمام اکا جمعه همون کاسنات رو میکشیم چکو میکنیم نمیشنیم اجده کنیم
رقمی 5 و 7 خوله برادرو. یک دو سه باردارا ایش که ندارم و تموم کارتر هم بکشیم کسی میدونه دیگه تموم کسی میزنه 13,000 و شوه یک دو چور شش یک چور شش یک سه چور شش دو سه چور پنج شش دو رقمی پاستا کارتوش برادارو رقم یک 20 رقم 2 20 رقم 3 21 رقم 4 20 رقم 6 20 رقم 3 با 21 رقم 3 اکای لوتی بوی او شود شرینا شش پاس هفت اکای نارزلو یک و 5 رقم 6 خوله برادرم رقم 6 خوله گاب نیستم رقم 6 خولیه برادرو رقم 6 خولیه شروع نر لازم اومده چیز می‌کنم. رقم لوتی بای 2 3 4 اخته کجون 9700 دور یکه 1400 و 8 دیمه کجون با دیوار می پرداختی و زد یکه و شو اکای قیام یک و 5 اخته کجون 200 روبل دوری اکای نرزو رقم 7 اخته کجون چی رو اکای نرزو Girmeden hafta şaşan girmemiş. Girerken mal bir şaşa girerken hafta gir. نمیدونم که احمد جون و خیش که اگه نبود دیگه مجبورم همون 300 کدوم اومدم مکه جون مدگیر شش اکا کی رقم 6 اکا احمد 5 6 نیست که 6 ده اکا احمد میرسه اکای نارزلو اکای نارزلو رقم 7 اخته که جون 100 دوری اکای احمد رقم 6 اخته 600 روبل دوری حاج خولی نیست خولی شد باید میکنیم اکای کی نارزلو خود دمیتی اکا احمد جون ما فهمیدم اخی خود چیکار کنم اکا جونوزی برادرو ای کنوار شد اکای کی اکای لوتی بوی اکای قیام اکای نارزلو کسی بوزیده مثال است همه وار اعلان میکنم اخرون کسی وای میکنه کو و با نویسه التیموس در بین وار ننویسه ما اهمیت همین دفت ندادم بچه نایدم بینه برادرون نکنه که مردم مثال بوزنگارو که نه بسیار ایده اینجا همش میدونن تاکتیکای بوزی شروع اینا
نکنه بعدی وارا نویسه شیر و اینا. ولی برادر یکم تات خفه نشوی امده. اکنی احمد اکا بوزینگاری کنه یا مثال میدونه تاکتیکای بوزی اوجی اهمیت دو دایده. خفه نشه که برای فایده خودتون میگم که مثال تاکتیکای بوزی هم خیلی میبریم کارت را برادرو. یک دو سه چهار پنج شش هفت یک دو پنج شش هفت یک دو سه شش هفت. اکه احمد جون ای پس خیلی سلوح میکنه برادرو. artık نخواست خفه شد. گفت نیست رقم یک 22 رقم دو 20 رقم سه 21 رقم چهار 20 رقم پنج 11 رقم شش 20 رقم هفت 21 رقم یک با 22 آشا تاکر قیوم می نایسیم برادر پفتور پفتور پستور پاس اکل تیوی پفتور اکل قیوم پفتور اکل احمد شش بولج کش گاب نیست اکن اکل نارزلو برادر درادر تاکرو اکل نارزلو خدا داکم دو کنیدگاه اگر نزنیم که رفتن میره تمام میشه. سه چهار پنج شش هفت چهار پنج شش هفت چهار پنج شش هفت رقم هست نکردم اولی مردراز یا هست نیست کنم باهوی کنم اکل لوتی بوی دو سه چهار اکل قیوم قیوم یک و پنج اکل نازلو هفت شش اکل لوتی بوی دو سه چهار اخته اکل جون هشتن ساعت دوری اکل قیوم رقم یک و پنج اخته اکل جون 1400 دوری اکل نارزلو هفت اخته اکل جون 600 دوری اکل احمد رقم شش اخته 300 دوری کسی میزنه 1800 آشان فیروز 2690 رقم یک 10 رقم دو 12 رقم سه 10 رقم چهار 10 رقم پنج 22 رقم شش 20 رقم هفت
21 رقم 5 با 22 او شوات شیر نرکه قیوم بنویسیم برادر رقم رو اگه آمده بینه 15 میکنه از دو پفتو که راست میگه که اینو شاشه چامو گیرسدی اما اکای قربان گرفت یکم کن سه کرال دو 1700 پاست منو میل باز اکای کامل جون میبینم شیرینا Aka akıyla da sima ne soracak ya ama çelina. Ya durmi karta dumalamışım. Mebren kartara. Şaş. اکالو تی بوی رقمی 2 3 4 اختا کجون 7 9 7 دوری اکم اکا قیام یک پای اختا کجون 2 شای 7 دوری اکا نازلو 7 اختا کجون 1300 روبل دوری اکم 1200 اکا کمی بکن اکا همش اختا 0 0 کسی میزنه 1800 اوشو 11 بتیشی کرده رقم 1 22 رقم 2 11 رقم 3 20 رقم 4 10 رقم 5 20 رقم 6 20 رقم 7 12 رقم 1 با 22 ماشاءالله تشرینا اکا قیوم اکا قیوم پفتو بگی پاجیزن پاس یا مثل اکا اما جون اگه فیروز یکم اسم ملتی اکای فیروز 300 روبل دوری اکا جون شش اختای کن 0 اکا اما تایم بوزی نکه تو فقط به چاک چاک شیر نکی تو با شت هم زدن که من نایدم دایم بوزی مال نگاه کشای اگه با 300 روی کرده 300 روی کدن گامه سکن ازلو جون Lira. این altında çeşme şans mı? Hazır çarı ki çarı ki dağları ki این altında çeşme şans mı? Aka Ahmet sizin ne yapayım? Ozi. Çınarı boşuna. Ama جدا خد رولتنا كنا خو اكني ما زور بوشا وهم ما تشوش كتاك ها يقفل مشى اکل تیبوی رقمی 24 اختا کجون 7000 دوری اکل قیوم 1.5 اختا کجون 3800 دوری اکن ارزلو رقم 7 اخته کجون 300 دیگه دوری بو
Hakkay Firuz rakam şaş ayakta kaçon no nolin. Kas hemezana hazır açsan aşağı. Ay bakmış doğruş bir rakam yak. Biz rakam itu. Siuse. Rakam ise. Bistiyak. Rakam çok. Bistiyak. Rakam pont. Rakam şaş. Bist. Rakam haft. Bistiyak. O zaman rakam dö basiyse ake ama da zaman siyse atıda bu mebni ki ya karta se vale doma ya trinka ya çişi da. Barodaro karta kıhnaç dege kartara aliş mekim şero inna. Akay Firuz pas. Akay Firuz kayfi bozi ta girifte akay Firuz. Üstüme kapı ne durmakam Firuz ya. Şaş akay komil. Şma akay trinka şerinar. Komil. Tamam. Aşırı mora desete karta troikino. Aka karta sat foiz हम बारोदारो हम खाली karta kati vaj karagan हम खाली karta kati şerna uje bozi mi vaj karsanda karta mayda ki खाली utop ni vaj da şerina şey çok konuşuyoruz arkadaşlar. Rahatlar vicdanınızda biz istiyak. Kavgası da karta ve temarda soğudu. Duda oldu. Da WhatsApp na izgo. Ahmad ami Rasul da buzi hase Rasul. Ha aka Ahmad ami aka Rasul da var hase da iyi. Gir abi buraya vay. Hey. Vay gir. Canlı size verin de خوب. Akal tu boy se çora xta kajon haftan saat dori. Akal qem yak 5 xta se u saat dori. Akal nardlo raqami hafta xta 0 Akal komil. Raqami 6 xta kajon hazır disa partan go.
اکای کمی رقم شش ایخته کجان 900 روبل داری. که احمد بگو چی؟ اما تو در پناه خدا باشی. اکا احمد میری؟ خدوان نگهبان رو دکم خدان در پناه خدا باشی. باشه من میتونم دیتا گاب نیست اکا احمد خدوان نگهبان شری نر در پناه خدا خدوان نگهبان. واردا کسی میزنه 1800 اوشوا. رقم 1 21. رقم 2 3 تا 10 ترینکا اوشوا. رقم 3 11. رقم 4 20. رقم 5 11. رقم 6 22. رقم 7 20. رقم 2 با 3 تا 10 اوشات شرینات اکا لوتی بوی. اکا لوتی بوی دایفی راستی اکا لوتی بوی. اکا کمی پافتور اکا لوتی بوی پافتور اکا قیام پافتور. اکا نارزلو هستی اکا نارزلو. اکا نارزلو هفت تا پاس کده. آره چی فکر نیستن. او یا منو اکا کمی جون کن اکا نارزلو اتویت اکا نارزلو. او اکا نارزلو. اکا نارزلو هی. هی اکا نارزلو. هستید می؟ اکا نارزلو دایفی راستی شرینار اکا نارزلو بچه اوچا دایفی راستی شرینار. دایفیر باش یا هویا نه یا اویا نه سوخیا کدوم. ناش نباشی در اکا کمی رقم تمیتیم اکا. تمام 6 و 7 اکای کامل اومد اکای نازلو ای کمبا میتیم شرقم شد 6 و 7 اکای کامل اکای لوتی بای 2 3 4 اخته اکا جون یلون کلم موزی نه 2 3 4 اخته اکا جون 8 تا 800 دوری اکای قیوم رقم 1 7 اخته اکا جون 2 600 دوری اکای نازلو رقم 7 نستای اکای احمد کامل رقم 6 7 اخته 300 روبل دوری اکای کامل 6 7 اخته 300 روبل دوری رقم 1 хорошо کن 21 رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 رقم 5 21 رقم 6
11 رقم 7 23 رقم 7 با 23 رقم 7 اکای کومیل و شات شرینر می نویسیم برادرها پفتارو پفتار پستو پست اکای قیام پفتار اکای قیام 1.5 اخته اکای جون 2000 رو اونا دوری اکای لطی بوی اکای کومیل رقم 6 اخته اکای جون 1500 دوری اکای لطی بوی رقم 234 اخته 7900 دوری اکای لطی بوی پفتار ننویسی اکرام بس نیست کردم تفیل زرد بودی نه نکردم ایلون کدام الله آشف لبای نمیدون برو مدکه بختم باید ما یک خدم در اجازی اوه چیه تنجی بیم نه لازم مردا کسی میزنه 1800 اوشا رقم 1 11 رقم 2 20 رقم 3 10 رقم 4 21 رقم 5 20 رقم 6 12 رقم 7 11 انا که یاده یک 21 رقم 4 با 21 آشات شرینه را که لطی با ویدیوی زبانی خیزنده یعنی نشونتی بودم شکل مردم بینایسین پفتورو پفتور پستو پست تسکو گید برو لطی بوی رقم 2 3 4 اخته کجون 7000 نه 8800 دو رقم اکای قیام رقم 1.5 اخته 1400 دوری اکای کمی رقم 6 و 7 اخته کجون 100
روبل دوری کسی میزنه برادر 1800 مشو میبریم برادر قارترم رقم 1 30 رقم 2 31 رقم 3 11 رقم 4 10 رقم 5 31 رقم 6 11 رقم 7 20 رقم 2 با رقم 5 وره برادراست با 31 3 و 4 وره اکای کمیل 7 وره میتوری اکای کمیل رقم 6 اکای کی دا تیم سموندا اکای قیام 1 اکای کمیل رقم 6 تبته بله اکای سمون چک میپرتیم اکای کمیل رقم 6 وره دوادی 0 اکای قیام رقم 5 وره 1 وره دوادی 500 روبل دوی اکای لوتیبوی رقم 3 و 4 وره دوادی اکای جون 7000 دوری آخه رقم 7 درو واردی آخه اکا جون رقم 7 اکای کمیل 6 اکای سومون 7 ایتی اکای کمیل جون 6 اکای سومون خیلی بخشیش اکای وای اودمی خیلی دانی اودم هر گام میبوید اکای سومون جون کجا شدی اکای سومون اکای سومون چند سوه چقه 5 200 تا پارت افتم اکا تو هم توای تبین اکا پارت افتیم و جوش دگیرستم پارت افتم پلتا هم پلتا جوش دا اکای سومون جون پارتون گفتی پارتم اکار دارم گفتی پارت افتم گارتا تبی بار اینجا مو خط زده که اینده اکا
چکش همش پارسان یا بینا کجون آواه تو ممکن چک توای که اگه نباشون پول تا بینا کجون ما چکشان روید میکنم اگر نه که ما پارستگی ما مشاکه اوز اینا واتساپ اوز نگاه دستن اوز وقتی ما تو اون زماشه روید میکنم سلام علیکم وارد چنده اکای مرود والی کد با سلام شیرینه شما دی اکا جون وارا اکا جون سادیه شیرینه رقمی شش همه اکای سومون گستگه همه اجداد گشته میگه چک انا پارتوز مکنی بینیم اگر روز اکای سومون وای نکنه اکای مرود همه رقمی شش خولیه همین رقم شش اکای کی سومون داشتن اکای سومون مدرو یا نه اکای سومون اکای سومون تو گفتی کار دارم گفتی پول مرا پارتو ما گفتم واتساپ نه نویس نه حساب دی اکای پارتم شو پتیش شو رقم شش اکای مرود نگیری اوز اکا جون ما میبینیم گاپت میزنه با هم ماشین وارد میکن در واتساپ روید میکن اکای مرود جو ودره اکای مرود چیه پا چطور کن؟ با چی؟ مالی صبحشین مرا نمی خون اکای مراد خون سودان که اکا جون صبحشینی تا گفت سودان که اکا جون اینا گفتم اکای مراد جون مراد اما کن بگی گفت سودان اکای مراد جون سلام علیک وارا چنده گفتم اکای مراد جون والیکت بار سلام اکا جون خوش اومدی گفتم اکا جای خولی هست گفتم اکای مراد جون شش اکای سامون گرفتگه وزی باین ما هم چک وای وای کارت اکا جون هوای گفتم تا اکای مراد جون همه شاتوی دو سودان یه طول که دوا چکی روی کرایی تا واتساپ دا پارتا که آوازی یادم اگه که جون ما آوازی تا دوای میکنم 52 نه که آوازی ما میبینم اگه جون همشه پرایر که میکنم تا آوازی دوای میکنم که اگه مراد اما که کم بگیر
Akay sonra çek şaroy kayınızı. Pulçe. یعنی کلا کنم باز ما گفتم 5 سر روی کنه با روی نکردی. نه کم تا کردشون نتونستم از 26,000 پولی کی روی کردی؟ 6,000. اوکی. پولی اکای سومون 500 روی کردیم نه میشه مینوت بداشتی. شش پات مالی موزی یا مینو داکا جون دایفیر باشی یا مینوت بست و شیرینار موزی بینو میجا. چوکا شش باره بگی شش باره. اکای مروجون شش گرفتگیم شیرینار خود دوای که اکای مامی اکای سانگ و این کتی هم کس پری پوتاد نکرده باش موزی یا مینو داکا جون. کیف یا مینوت پاداشتی که اکای کی سومون شیرینار یا مینوت پاداشتی که دایفیر باشی. همین چه که آزی بفتیم خطر روی کرده گیان چی اگر نیده نرفته باشه او خواب بودم این مردک هم این سودای آخری وقتی گفتی ها گفت و هوا روی کردیم آلا میشه شی گره کریم سودا که خوبه شناخت مکجیم واه اینه ای بگیشه نه و اهمیت دادم بلوش هم باشه خوندگی مکن تمام مکجیم میگیریم هازی آدمه این اکای قیام جون یه همینو دکن اینا باردارا تمام فعلی فریب کنین ندارم معلوم جون اکای سمون جون ما از این جا واتساپ و دیدم اکا جون یا پولی دیگه کسا و دیدم اکا نومی تو کتی پارتگان اکا جون که نه این نومی دیگه اکا کتی بده پولی دیگه کسا روی کده پولی تیا روی نکم و پولی تیا های دفتر خواهد زدم اکا اکای نه سا داشتم با 1200 روی کامالیم جون نه سا اکای کمیل اکای کمیل جون نه سا داخل وارد درومد اکا جون 1200 روی کدی نه سا داشتم با 1200 روی کامالیم جون او 1200 هازی روی کدی اکا جون موزی اکای که بینم اکای مراد چک شما که اکای مراد 900 اومد 1200 اکای کمیل اومد اکای کمیل جون اگر نیش
7 вара дроваги акаҷон 1200 дор якам ине чеки омадаги така 900 вара дромади акай мурод 6 вара дровади акаҷон 0 0 касе мезана бародаро 5800 ошава рақами 1 20 рақами 2 22 рақами 3 20 рақами 4 10 рақами 5 21 рақами 6 20 рақами 7 11 рақами 2 ба 22 ош шавата акай лутибой шеринар ош шавата менависем бародаро 2 3 4 акай комил 7 2 3 4 7 акай лутибой 2 3 4 ахта акаҷон 11 100 дор якам акай қиём пафтура акай қиём яку панҷ акай қиём яку панҷ бакун чек пафтага акай мурод я рақами 6 авай карагем акаҷон 6 холи наисти баъди хилиб яку панҷ авай карагем акай наистагиан рақами 6 ахта акай муродҷон акай қиёмҷон ба фикри мода чек мепартехед акам Скун тавар акай мурод окей 6 гап нест акай муродҷон акай мурод рақами 6 ахта акаҷон чек мепарти акни 1200 дори акай муродҷон акай комил рақами 7 ахта акаҷон 900 рубл дори акам акай қиём рақами 1.5 ахта акаҷон 0 0 ем акам касе мезана бародаро 1800 ошо ҷо ҳаст маълим нест акаҷон ҷо надорум шеринар акай насимҷон ҷои холӣ надорум бачаоча ҷои холӣ шуд ҳоёд мегем акаҷон як гирифтаги акои ҳасан шерина яка гирифтагиам чаоча мебирем қартара бародаро ҳозир ҷои холӣ меша бародаро иҷдаат ки немеша сабр кунед рақами 1 10 рақами 2 11 рақами 3 10 рақами 4 12 рақами 5 11 рақами 6 10 рақами 7 22 рақами 7 ба 22 ҳама рақамо 10 12 11 рақами 7 ба 22 ошота рақами 7 акай комил менависем бародаро акай комил 7 пафтор ҷудурӣ акай дилшодҷон хуш омади акаҷон ҷо ҳози акаҷон надорум сабр кунем меша акай комил рақами 7 ахта акаҷон 2400 дорӣ
اکای قیام رقم یک و پنج اختار اکا جون اکا قیام جون خود چک میپاتشه نه اکا لطی بای سه دو سه چور اختار اکا جون 11,000 دوری مودا اکا قیام چک میپاته اکا مراد پافتور اکا مراد جون پافتوری اکا مراد سلام مالین با پیش لایک گیر باشی زنده باشه اکا بکر جون سلامت باشه اکا جون اکا مراد شش پافتور اکا مراد شش پافتور باشه اکا جون ساعت دوری شش اختار مودا اکا قیام چک میپاته تمام برگر میبریم کارتا رو بردارم اکا قیام جون رقم یک و پنج اختار اکا جون 1200 دوری کسی میزنه برداره 1800 اشترا رقم یک 300 روش اکا صبری جون رقم یک 11 رقم دو 10 رقم سه 21 رقم چهار 20 رقم پنج 20 رقم شش 20 رقم هفت 12 اما که اینجا چی گفت شد 22 رقم سه با 21 رقم سه اکای لوتی بوی او شاته شده شو کارتا را کجایی که بریدی اکا جان اکی برادارا آدمایی که مثل کلینتا کتمو بوز میکن برادارا میگن همون یک کشیدن یک همون یه سوال دادیم شد نه مردم وای نیسته ما گپ توره مثل رقم دو زد ای سه میکشید سه زد ای چور پنج زد ای شش همون که این خیلی نیست خیلی کجون که توی فاکر کمی رفته اکای مراد موندگه پفتور نکرده تمام بود اکای مراد جون شش پفتور میبرم کارتا رو
اکا لطی بود سه چور اخته شیرنا 11900 داری. اکا کیون رقم 15 اخته 600 داری. اکا کامل 7 اخته 2100 داری. اکا مراد رقم 6 اخته اکا جان 600 روبل داری. کسی میزنه 1800 و شما گفتیم امتحانش کنیم برا این قیمت پرامیل نداره. آدم که بازی میکنه میمونه. رقم 20 اکا و یک خودش بازی میکنه اینجا دا 20 نفر بازی میکنه. اکا اکا خودجان که پامی آدم گیرم شینم. رقم 2 20. رقم 3 11. رقم 4 22. رقم 5 21. رقم 6 20. رقم 7 اکای دیما سلام و علیکم بر سلام اکرام 10. رقم 4 و 22 و شاتا شدینا بوزینگار چیزی آه بوزینگارا چیزی بگن این قیماره پراویلا نداره پراویلا خودی بودم که بوزی میکنه همون آه مثال یه گپ یا آدم اکای خودم گفت خود که گرفته نمیشه کشیر نه همین مثال همه بیای بوشه پای مثال 10 کس گاکی همین یک دنگی 2 کس گاکی نه خالی کس و گپی 10 کس هم میگیری اکا گپی 2 کس وای نداره اکا اینجا 10 کس هم بچه کدام طرف پراویل نبیسو گموزنه هوای بار میکنه مثال کدام طرف بسیار روزیه انده هم طرف بار اکای قیام پافتار اکای لطیبوی پافتار ها هم اصلا اینجا زنده باشه اکای خود جان شری نه در کجای بود زنده باشه اکای قیام پافتار اکای قیام پافتار اکای مراد جو پافتار اکای لطیبوی رقم 2 3 4 اخته اکا جون 12800 داری. اکای قیام رقم 1 5 اخته 9 0. اکای کامل رقم 7 اخته 1800 داری. اکای مراد رقم 6 اخته 300 روبل داری. کس میزنه برادر 1800 باشه. رقم 1 22. رقم 2 10. رقم 3 23. رقم 4 10. رقم 5 20. رقم 6 3 والد اشا ترینکا که امروتون شد. رقم 7 20. رقم 6 با 3 والد رقم 6 اکای مراد تو که کنم 23 شکست 23 میون شجقی 22 23 جقی 23 3 والد جقی اکای مراد پافتوری اکای مراد نویستم نه نویستم بوزدخ میکشی گاب نیست اکا گاب نیست اکای قیام جون گاب نیست
میبریم خاطر برادر. اکل تی باید 2 3 4 اخته کجون 11 و 900 داری. اکل قیم رقم 1 و 5 اخته کجون 0 نولیم. اکل کمی رقم 7 اخته 1 نیم هزار داری. اکل مراد رقم 6 اخته 1800 داری. کسی میزنه 1800 اشو. رقم 1 22. رقم 2 21. رقم 3 20. رقم 4 11. رقم 5 20. رقم 6 10. رقم 7 32. رقم 7 با 32. رقم 7 اکای کامل و شهات شیری نه. برادرها می نویسین رقم رو. اکای کامل 7. اکای مراد 6. اکای دیمیتی 2 3 4 گرفتگن اکا جون 2 3 4 زاینیتن. هفتان گرفتگم پس اکای قیوم جون خداوند نگهبان دکان یا اون خدمت چی دهم جمعه. گاب نیست اکای قیوم جون خداوند نگهبان دکان لطی بوی اکای لطی بوی 2 3 و 4. اکای مراد 6. اکای 7 1 و 5 خوله برادرک 1 و 5. رقم 1 و 5 برادرک خوله رقم 1 و 5. خوشمانده رقم 1 و 5 می نویسیم برادرو. 10 نفرم 1 و 5 خوله. اوکی دیگه توی گفته بود کو. رقم چند نویسیم. اکای مراد 5 بگیم. اکای مراد 5 اخته رقم 1 خوله برادرو رقم 1. بعد شو 5 بگیم میگه کی دیگه کرک 6 میشه.
یک میشه و میشه. اکا دلشد یک اکا دلشد یک خلشه نه بگیر. تمام چه کمی پارت نکنم و قطعه رو میشو اکا ما پانش نشه اکا کمی هفت رخته اکا دلشد چک می پارتیم اکا اولوتی بای رقم 2 3 4 رخته اکا جون 11,000 دوری اکا کمی هفت رخته اکا جون 3,000 دوری بگی شده اکا کی بودم کمی اکا دلشد رقم یک اخته اکا جون 600 روبل دوری اکا امروز 6 5 اخته 1200 دوری اکا کمیل هفت اخته 3000 دوری اکا لوتی بای 2 3 4 اخته 11000 دوری کس میزنه 1800 اوشو 3 رقم یک اومد اکا جون 20 رقم دو 22 رقم سه 11 رقم چهار 20 رقم 5 22 رقم 6 10 رقم 7 20 رقم 52 وارای برادرو رقم 52 وارای شروع نار می نیسیم خوشمندای وارا می نیسیم 52 وارا دای 52 هفت. اکا کمیل 7 شد دروا رقم 7 اکا مراد 6 وارا دروا اکا لوتی بوی هستی 3 و 4 وارا اکا لوتی بوی اکا دلشد رقم 1 وارا میدروری اکا دلشد اکا دلشد وارا دا هستی اکا دلشد وارا میدروی اکا دلشد اکا لوتی بوی رقم 3 و 4 تا وارا دروری اکا جون 9 و 200 دوری اکا دلشد وارا نیسته اکا دلشد یک وارا میدروری
Akay kamil hafta vara drovadi 200 dori. Akay Murad rakami 5 vara davud 6 vara drovadi 300 ruble dori. Yak vara nadre agar. Akay nishoda efirasti akam. Nadroya akay lutiboy damet yen rakam tam. Ya bir vara da lutiboy da tefak. Mahkemi agahlara. Akay lutiboy yakam drorum. Akay lutiboy yakam vara drorum akay lutiboy. Akay lutiboy. Oh tamam. Yakam akay lutiboy vara dror yakajon. 8300 dor yakam. 8300 dori. Kas hemezan vara dror 5800 oşşava. Yak dise çora akay lutiboy. 5 akay Murad. 7 akay komil. Akay dilşod firta peşka akay firt kafu etra. Mebrem barda yak 2 se. Yak 2 se. Yak 2 se çortan şaşır. Yak 2 şaşır. Yak 2 se çortan şaşır. Kas hemezan 5800 oşa. Rakami yak 20. Rakami 2 20. Rakami 3 10. Rakami 4 22. Rakami 5 21. Rakami 6 20. Rakami 7 20. Rakami 4 ba 22. Rakami 4 akay lutiboy oşşavata şerinat. Men aysen varadaro rakamuro. Dise çor 7. Men aysen varadaro rakamuro men aysen şiroin nar. 56 akay Murad çekme parten 300 ruble dor yakam. Akay dilşod rakami 7 da metro ya akay dil yakda. Akay dilşod rakami yakda metro yakam. Akay dilşodun efirta peşka akam. Akay dilşod. Okay. Shit. Peşka akacun darav efirta. Akay lutiboy 2 se çora xta akacun. 13200 dori. Akay dilşod rakami yak vara dori akacun. Rakam yak da xta akacun 300 dori. Akay komil 7 xta 1800 dori. Akay Murad 5 xta. Çek bu mikrofonu. Akay Murad 5 xta akacun 0 0.
اکا دلشد رقم یک گرفتگیم تا کجان افیر تا پیش که کم افیر گانده قبره میبریم خاطر بردارم رقم یک 20 رقم دو 21 رقم سه 20 رقم چهار 21 رقم پنج 21 رقم شش 10 رقم هفت 21 بردارا همه توزو وره همه توزو وره هم چهار کس دکشم یا که یا اون کس وره میدره اکل تیبای وره اکل دلشود وره نمیدره اکل مرود هفت شش دواره میدره اگر تو باید سه بار دروه 12 و 300 داری همه ایلونه یک شش خولیا اگر دلشو داشکنی بارن نمیتره برادر 13 نفرم لایک را خبر گیرید بی پول لایک مونه بچه بی پول میبریم برادر قاطر 2 3 4 5 7 2 3 4 5 7 4 5 7 1 2 5 6 دو رقم پس قرطو شد کس میزن 2400 رقم 2 10 رقم 3 11 رقم 4 20 رقم 5 21 رقم 7 12 رقم 5 با 21 رقم 5 اکای مراد او شاته شدن چی کامل نست ابو تو بگی لایک گاب نیست اکای کامل جوش رحمه اکای مراد 2400 او شاته شدن می نیستیم بردار رقم رو اکای کامل 7 اکای مراد 5 و 6 اکا لطفی بای 2 3 4 اکا دل شد رقم 1 دادرورم اکا دل شد اکا لطفی بای ای اکا کی دل شد رقم 1 300 روبل داری اکا جون 300 روبل دو شوشم مدره برادرم اکا هست نیست میکنم
Акай Мурод 65 ахта акаҷон 1800 дорӣ. Акай Комил рақами 7 ахта акаҷон 1500 дорӣ. Акай Дилшод рақами 1 ахта 00. Акай Лутибой 234 ахта акаҷон 11400 дорӣ. Касе мезана бордора 1800 ошо. Акай Дилшод розам эфирот қафа эфирта пешкака. Як, ду, се, чор, панҷ, шаш, чор, шаш, ҳафт, чор, панҷ, шаш, ҳафт. Рақами 1 21. Рақами 2 10. Рақами 3 20. Рақами 4 20. Рақами 5 22. Рақами 6 12. Рақами 7 11. Рақами 5 ба 22. Бардора пафтору менависем. Пафтор дорӣ. Акай Мурод рақами 56 3000 дорӣ. Акай Комил рақами салом алейкум. Ва алейкум ассалом. Акай Гурок хуш омадӣ шерина. Рақами 7 ахта 1200 дорӣ. Акай Дилшод рақами 1 даме дорӣ. Акай Дилшод 00 акаҷон медорӣ. Чек парто надорӣ. Пас нависа. Акай агон карда рақама фурӯш. Рақами 1 бародару холия. Рақами 1 хоҳишманди рақами 1 ҳаста менависем. Акай Комил гир мегӯяд. Як Акай Комил. Рафт як Акай Комил бародару 100 рубл Акай Комил дорӣ. Касе мезана бародару 1800 ошо. Акай Гурокҷон гирифтан яка. Мебирем бародару.
چسبیدی نه چسبیدم اکا جون. رقم 1 20. رقم 2 22. رقم 3 11. رقم 4 22. رقم 5 11. رقم 6 20. رقم 7 20. رقم 2 با رقم 4 وره برادرو. رقم 2 با رقم 4. رقم 2 با رقم 4 وره شیرینا. می نویسیم برادر 3 وره اکای لوتی بوی اکای کمی رقم 7 وره. اکای مراد 5 وره. رقم 1 6 بخوله اکای لوتی بوی. رقم 2 4 وره 3 وره برادر اکا جون. 9 600 دوری اکای مراد 5 و 6 وره. 5 6 وره دوری اکا جون. 1200 دوری اکای مراد. اکای کمیل 7 وره دوری 0 0. رقم 1 خوله برادره اون خوشمان دیواره نیسته برادره. رقم 1 رقم 1 برادره خولی های تو برتر شدن شده نه. رقم 1 خوله می نیسیم صدی باره. رقم 1 در اون خوشمند نیست. رقم 1 در صدی وره. رقم 1 در نباشه مخنوش میکنید. 3 2 3 4 5 6 7 2 6 7 2 3 4 6 7. رقم 4 21. رقم 5 نکن که فرقی سرداد برادرو. مراد اکای لوتی بوی اکای کامل سر داده. سر داده گفتی برادرو. زودی را کمی بوده برم یک زانیم محکم میکشم. نه سردو چسبی با فکر زره داشتم شد مالی. نه ساز شده برادرو. کیف بیواره پرم خیلش وارک زانی میکشیم شد همیشه. برادرو ساز شد برادرو. افیر در جوش کامران که افیر در جوش تو خرکان درک و ساز و همه افیر کان تا وزه ساز شد. دایی میبره یخمی به دمی زمین میزنن نفس میر میشه. برادرای اینا تا 3 هوی کردم رقم به تو 4 رقم 5 هوی کردم یا هوی نکردم شروع اینا.
Buç. نه نه شامی بار اmek زونه می Nasıl kalktı? Fikrim. Ay marif komutarı. Muhtemelen yardım atmışsınız. O zakaki lütfu kan tarvo şiva şahız ruşan şahı ay bisiyazık çok adit. هم قیفیر بیزه بای لبوی کانالا هم قلیش توده و ماشم قیفیر ده همه جام که بیزه Yani sos. var güzel oluyor ki kuşun şu kuşun meşe barодарو میگم کشو بود رقم 4 رقم 1 با 2 با 20 3 با 22 4 با 21 bu çaspid onlar Oğlu şahsi. çaspid nasıl süper رقم 5 20 رقم 6 21 رقم 7 10 رقم 3 با 22 رقم 3 ne be şey Yani adamlar şu kaçın kan çıkarmış. ya ne sakın İşte işte ya dese saat dam bütün bu Girme Hakan. Ulan ne mi? Bana dedim. Hakan vurot kırık azor dış saat doğru yakacağım Destek hilaş istek çıkıp mı? вообще açtı Evet. Mega Firuze zamanına bakalım. Turu sorun arkadaşlar. Ne kişi? kim slayfa تو خال تو پرشفته که تست که رو زمان بنا زدی Oyunu sos kılar. Bazen. ده بزنش ne kadar نه بعد زمان که ما هم شو نگه بکنم تو سوش میکنم نه به من تری شد Aynen. sosit ku ساعتو gab ne sakın kim radine rakami نه بکنم تو نگه دوست چورا گرفته سوش میکنم Alo. Ya kadro ya bin vaziyeti var ifira. Babay kamte. Polni to do suday polni khira polni to do suday вообще то без этого. Я bin var ki şahidim kamte. Kamne saka konjon ya das bio bozi rakam ha bigir ya das khay bozi mekin. Akay komil ya das bigir bozi takam. Kum kajon هم بذاره بودم سنزه و هفتصد دور یکم اکای کمی رقم هفت اختای نول نولیم رقم یک خولی برادر رقم یک پنج شش رقم هفت برادر خولی رقم هفت هفت یا رقم یک رقم یک خولی برادرم می نیسیم رقم یک نه فیل آبان هم مگرید چی شد حکا کرجون می شود دینا نبدی و دینا شیف دروم دای دیدای نبدی و حکام شیری نه دینا نبدی و حکام
Malum efiş asar da malum. Şogirdom. Ki Şogirdom. Şogirdom. Malum kam. Ci malum kaba kayba uçan can sormuş malum. bırakın bu kasbı. Çok keyifli. Efir khila mega talut bu mega çok keyifli. Sana şuna var değişiyor. Niye ya gas var gerek ne var? Bak. Ben seni de ibadet almaya göre yol yıma. Bugün böyle çaylarıma kanımca bardakçı Ama oldu. şu an yapsatın o kadar. Tavuklar kaval yaşı. Var ya da sadece ki zor şey. Nakşa. Onu yıkıyor. Baştan aldığı için yok okuyor. O zaman ki böyle. Toza kalma fikrim öyle. برادر رقم یک خاله افیر سوخت شما سیاز نمیگه اسم بیار افیر کوشی سون درگیرون مالی سونی درگیرون کشیم سنی در کش ایسا درگیر Jak się guja, mówią jak słodka myśl do nocy. وای بردار با کمتر یاد سوز میکنه بابا میکنه بابا حضوران که 2 minut میسی hiç güneş değil. Çok rahat bir fikirlerin bir saat fakat yapmışsın. Anlaşılan bu bağlarını رقم یک خاله برادران رقم یک رقم یک برادران خاله رقم یک یکا گیر یا مثلا یکا لطی بود یک همه گیریم برادرو یا اون گرگه میسین نشه با ایفیره شاو سرمتی یا سوز میکنیشه با شاو سرمتی بخیرشت برادرو یکون گرگه اگر اودان شد بوزی میکنی نشد برادرو میکشیم با شاو سرمتی که ایخی نشد سوده buradan aşağı bozum ekmeğim o tankan soza ayıpı. Ama kapa. Ha? Şurada oradan ona doğru. Ha. Oradan o greften aktı. Mebren partara baloro. Yak. Şu.
2, 3, 4, 5, 6, 7, 6, 7. Ama kapay. Akay Murad akay lutibu yami konam mekashim barudaru. Filan ba fikrim mekşinden name şeyh akajonu ya masala şakuşunu mebini bad sarmetim inşallah. Ham kesoza huy kunu. Ham kesoza huy kunu barudaru. Ho nayse huy iş kunu. یک دو سه چهار اکای لطیبوی 13 و 400 دوره اکای مراد 6 5 600 دوره رقمی 7 اکای کاملا 00 این باردام خوی میکنم رقم 1 22 رقم 2 20 رقم 3 20 رقم 4 11 رقم 5 3 تداما o şavatakay Murat Trinka رقم 6 21 رقم 7 10 رقم 5 با 3 تداما o şavatakay Murat Varda bakıyorum efil yakın minut tüzgah mesin agar sos şud bozdan mek zaman sos kinaşı varda mekşum bat sarmetin İnşallah şirketi gamında tabi. Sonra dışarı. Dur bakayım.